سلام كمي توعلو كبرات تحتاتلتنا لومي عسى سلسة قنبت كلتشان إسران شدشانيو إلا تاوزينا تحتيز لكم مسيلكو فلماقين أرسطو أمريكان إثيوبيان أبقرنا أفريكا تطاوي مرقاء المدنفع كلتا أوسم معتكم سفرما قليسان تقراي حتو مقنصال هاقرنت كتحتت يقبا تباخيلو بأسات كلتا نتوشمونت ميلين هزب استمرت وكلنا هزب تقراي زحازة بيت مخر كلاو منقصة تقراي كاب عمش تقنبت كلتشان إسران شدشان عامة مر جميرو وقعوا سرعو كم الجمرة هوحات قليس الله منقصة فرنسا بقبنات مسنات عاليتن قبل عيل تقراي زكايد زلو قفعتات انتمرح زلا إثيوبيا كطباو حاجز كقبر يبلن كبلو أحقراوي تتعباقي دحنناتن فتحن تقارو قليسون ميدياتات تقراي بدرجة مأكلاي كوميتي حواحات كمرحن عبتن ميدياتات نامرحنات متعرين كقبر مخانو يقل سالو كبرا تقاتاتلتنا أرسا زينا كسمعكم صنيحي زرزرات في زلكم كملاسي مساي صنعو ناب زرزراتون أمريكان إثيوبيان أبقرنا أفريكا ستان مرقان مدنفع كلتا أوسم معد كم سفرما قاليسان صحافي وصا قدايت أمريكا مارك روبين مصر قدايت وصا إثيوبيا قدو انتميتوسم أمونغا أمريكان إثيوبيان كلتا أوزتان مقبار واشنطن دي سي أبزن برا أخيبا تراخيبهم ذاتي مالو إذا أمريكا بالعلي سرعة تقدف تنبير زنبر إقرا كم اتلو على أبتقلو صلو زل أوان مستاك قداميت مصارر تيرترا زخونة إثيوبيا كلتا أوسم معد تقبر زلا أمونغا إرتان إثيوبيان بسنكي إتا أفريقا بحر زي بالله إثيوبيا بقداي واننت كيف بحر بتدقاقامي كاب قداي منسر أبا أحمد جميرو بستفال علي سمزت هاقر حتى واننت بحري اللعل بمهلاو إذن كلتا هاقرات نابداق ما يكونات كي أطوا أبزس قالو زلو عقزي أمريكا مسكلتيان هاقرات زلو زمدنا تدلدلالا أبزو وانا زعب إيران زلو وقئن معصاو مصابو وشمت هرموزن سيعبو كي بحر كما قداس متحلالة في نقداو مسمر مأكلاي بحرن إيسيانا قداس نوتن عزازة أبزو مصالو زلوان أمريكا بالعلي سرعة تقدف زتنبر أقدا كم اتلعلو تعبر زلان كل جزء كيف عارن عالم أو كتب أو وسان قوى أنت هنا أبزوا قرن أفريقيا جين بسنك وج السودان مساعة بسوماليا سجات قجت إيران إثيوبيا أنت داخل مصنعه يفلت دقفت إيران زخون عتقات قجل الحوت يمن مساو بابي المندب كعص ومغنم أبز فرار حلزلو أوان مستال علي شحن كل 100 كيلومتر زنوحات جماعم كيف عارن زلو إيران زمدنا معياش واناون استراتيجية ونسقمت مخانو كحبر صريحو اللون بمسرة رويترز رأي سند كفل قدات وسع أمريكا نبصفة على حجرات زلاخو مذكر أمريكا نتبرزنت جون بايدن أكل تشين إسرائيل حدن زفرمو الأواج إجرا زنبرة قبل علي سرعة تقدف كسرو زمخانا يغلس إتياب كل تشين إسرائيل حدن استنبر إجرا سفيع كوينو نوتادراو تكال سرعة تقدف نجزاء سلف هقدف كومون حلافي هجراو دحنته الكاملاخي زعل لما منبارو يذكر إيرترا بشحن شعة 293 عام تمرت كاب إثيوبيا ناسنا تاكاب تركب جميرة بسنك استفلالي زوباو متتاون والكاملاخي إساس ست هجرات مواخن زفوتر مسحب أبتعتي استفلالي إجراتات كتكيد سني حياة أب كلتشان شعتن هقدف نعتقات الشباب سوماليا بعدكن سنكن بمدقاف بكس حبرات هجرات إجرات غير المنبارون يذكر إتياب كلتشان إسرائيل حدا نستنبر إجرات ما بتي أب كلتشان 10 شمونتن أبن إساس نزجوبر وولكاو عركم العلو ذكر كوينو زين حج كل على زبها زلكا إتي أب سميناو كفال إثيوبيا كل التقراي زنبر دما وج تتعيزو استنبر إجرايون زباوين دبلوماسيات كم زقلصو إذا أمريكا كتوزدو إيا زبها زلوا سقمتي واشنطن نتي إثيوبيا بحيل أفدق بحر نمركابتور يوزل عدلت كم زي تدقف زملكت مخانون يقلصون أتي رويترز تملكت سند منقص أمريكا بحيل أفدق بحر نمركاب زقبر زغونة فتنا كم إنقاومون إثيوبيا بتدقاقا مقالسنا الله إنازبل تحسكم زلوون ينقر أمريكا بالعلي سرعة تقدف زنبرو تقرا كتل علو تدالو لكم زلا زقول سوستاب سابات تسفاز هو مخانم بتحقواسي صبيهم هلاون والكملاخ إساس قالوا سيو نتيجراتات أبزرو خوبو مقابع مدرخنا علمنا كنا أفصنا حنا عدهالو نفلم أواني زعبازنا يملعل سنسن طاريتو ذهب زلون أبزي أمونغو أمريكان إثيوبيان تخطي مزولة كلتا أو سميمات أب زملكات بأمريكا أبزوس أمجلسي ماركروبيا إثيوبيا أملا مبرع أفريقيا أموغدال قجت أجد داستراك اللوا مخانو
ገሊጹ ይብል ኣሜሪካን ኢትዮጵያን እቲ ዝኸተሞ ስምምዕ ዝርዝር ሓበሬታ እኳ እንተዘይወፀ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኢትዮጵያ ግን ዞባዊ ሰላምን ጸጥታን ዓሊመን ክልቲአን ሃገራት ኣብ ምክልኻል ጸጥታ ብሓባር ክሰርሓ ከም ዝተሰማምዓ ሓቢሩ እዩ ገለ ናይ ኣብ ኣሕመድ ዕስለ ነጠፍቲ ማሕበራዊ ሚድያ ብወገኖም ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢሳያስ ኣንቢራቶ ዝነበረት ማዕቐብ ኣፅዋር ኣልዒላቶ ኣላ ብምባል ናይ ተቃውሞ ደንጌራ ክወቕዑ ይረኣዩ ኣለዉ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ናብ ስልጣን ካብ ዝመጽእ ኣትሒዙ ዝምድና ኣሜሪካን ኢትዮጵያን ኣብ ወጥሪ ከም ዝጸንሐ ዝፍለጥ ኮይኑ ፕሬዚደንት ኣሜሪካ ኢትዮጵያ ኣብ ሩባ ኣባይ ግድብ ምህናጽ መጠን ማይ ናይቲ ናብ ሱዳንን ግብፅን ዝውሕዝ ዘጉድል እዩ ምባል ክኸስስ ምጽንሑ እውን ይፍለጥ ትራምፕ ብተወሳኺ እቲ ዓቢ ግድብ ህዳሴ ብገንዘብ ኣሜሪካ ከም ዝተሃንጸ ብምግላጽ ኢትዮጵያ ግን ነዚ ክትነጽጎ ጸኒሓ እያ እቲ ምስ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ጥቡቅ ርክብ ከም ዘለዎ ዝንገረሉ ፕሬዚደንት ግብፂ ዓብደልፋታሕ አልሲሲ ምህናጽ ዓቢ ግድብ ህዳሴ ንቀረብ ማይ ሃገሩ ዓብ ስጋት ምዃኑ ብምግላጽ ኣብ ምህናጽ እቲ ግድብ ዘለዋ ተቃውሞ ብተደጋጋሚ ቅሬታ ከስምዕ ምጽንሑ እውን ይፍለጥ ላዕለዋይ ኣማኻሪ ትራምፕ ኣብ ጉዳይ ሃገራት ዓረብን ኣፍሪካዊ ጉዳያትን መስዑድ ፕሎስ ኣብ ኤክስ ኣብ ዝጸሓፎ ጽሑፍ ምስቲ ብሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ጊደውን ጢሞቴዎስ ዝምራሕ ልኡኽ ኢትዮጵያ ከም ዝተራኸበ ኣፍሊጡ ብሎስ ኣብ ጽሑፉ ብዛዕባ ሩባ ኣባይን ዓቢ ግድብ ህዳሴ ኢትዮጵያን ሃናፂ ዘተ ኣካይድና እውን ኢሉ ኣሎ ብተወሳኺ ኣብ ጉዳይ ሱዳን ነባሪ ዕርቅን ሰላምን ንምርግጋጽ ዝግበር ሃገራዊ ጻዕርታት ከምኡውን ዞባዊ ምርግጋጽ ዘለና ሓበራዊ ተወፋይነት ንምድንፋዕ ብተወሳኺ እውን ንጸጥታ ቀይሕ ባሕሪ ኣብ ዝምልከት ጉዳያት ከም ዝተዘራረቡ ሓቢሩ ኣብ መወዳእታ እውን ኣብ ክልቲአዊ ንግዳውን ቁጠባውን ጉዳያት ዕድላት ወፍሪ ኣሜሪካን ከም ዝዘተዩ ብሎስ ገሊጹ ኣሎ ትግራይ ሕቶ ምግንጻል ክትሓትት ይግባኣ ተባሂሉ መንግስቲ ኢትዮጵያ ሕገ መንግስቲ ንምሕያሽን ዓንቀጽ 39 ንምቕያር ይሰርሕ ስለ ዘሎ ትግራይ ሕቶ ምግንጻል ሕጂ ከተቕርብ ይግባኣ ክብሉ ገለ ወሃብቲ ርእይቶ ሓቢሮም ኣለዉ መንግስቲ ኢትዮጵያ ድሕሪ ምርጫ ምክያድ ሕገ መንግስቲ ንምሕያሽን ዓንቀጽ 39 ንምቕያር ይሰርሕ ስለ ዘሎ ትግራይ ሕቶ ምግንጻል ሕጂ ኣቐዲማ ከተቕርብ ይግባእ ዝበሉ እቶም ወሃብቲ ርእይቶ እዚ ናይ ምግንጻል ሕቶ ንኸቕርብ ድማ ስርዓት ህግደፍ ብምሉእ ዓቕሚ ይሰርሕ ምህላውን ትግራይ ንእተልዕሉ ሕቶ ምግንጻል ድማ ቀዳማይ ኣፍልጦ እትብ ሃገር ኤርትራ ምዃና ስርዓት ህግደፍ ቃል ከም ዝኣተውን እቶም ምንጭታትና ርእይቶም ዝሃቡ ተጋሩ ሓቢሮም ኣለዉ ንትግራይ ካብ ስርዓተ ፈደራልን ካብ ኩሉ ዓይነት ኣገልግሎትን ኮነ ውክልና ነፂሉ ዝሰርሕ ዘሎ ብብልጽግና ኦሮሞ ዝምራሕ መንግስቲ ፈደራል ምርጫ ምስ ኣካይደ ሕገ መንግስቲ ንምሕያሽ ምድላዋት ተወዲኡ ስለ ዘሎ ትግራይ ሕጋዊ መንገዲ ተኸቲላ ረብሓ ንምርግጋጽ ይቀበሎ ኣይቀበሎ ብዘይገድስ ሕጋዊ ሕቶ ብምቕራብ ኣጀንዳ ሃገርነት ከተቕርብ ከም ዝተደፈት ስምዕታ ንዓለም ብምቕራብ ሕጂ ዝተመለሰ ክልላዊ መንግስቲ ትግራይ ብዘይ ወዓል ሕደር ሕቶ ከቕርብ ይግባእ ክብሉ እቶም ወገናት ሓቢሮም ኣለዉ እቲ ሕጂ ድሕሪ 6 ዓመት ተመሊሱ ዘሎ ብህዝቢ ዝተመርጸ ክልላዊ መንግስቲ ትግራይ ቀንዲ ዋኒኑን ህዝቢ ትግራይ ኣብ ኣፍ ደገ ሓርገጽ ጆኖሳይደራት ምልቃቕ ክኸውን ይግባእ ክብሉ እውን ወሲኾም ኣረዲኦም ኣለዉ ከም እምነት እቶም ወሃብቲ ርእይቶ እዚ ናይ ምንጻል ሕቶ ኣጀንዳ ዝቕየር ፍታሕ ዘምጽእ እዩ ኢሎም ከም ዝኣምኑ ብምግላጽ ይኹን እምበር እዚ ኣገዳሲ ሕቶ ምግንጻል ኣብ ርእሰ ምርኮሳ ማለት ኣብ ርእሰ ምትእማን ተጋሩ ዝተመርኮሰ እምበር ንውልቀ መላኺ ኢሳያስ ወይ ድማ ንሱ ዝመርሖ ስርዓተ ህግደፍ ተኣማሚንካ ክኸውን ከም ዘይግባእ ብምግላጽ እዚ እንተዘይሰሊጡ ድማ ብዲፋክቶ ሓራ ንምዃን ይከኣል እዩ ክብሉ ከም ዝኣምኑ ገሊጾም ኣለዉ በአስታት 2.8 ሚሊዮን ህዝቢ ዝተመርጸ ውክልና ህዝቢ ዝሓዘ ቤት ምክሪ ክልላዊ መንግስቲ ትግራይ ካብ 5 ጉንበት 2026 ዓ.ም ጀሚሩ ወጋዓዊ ስርዑ ከም ጀመረ ህወሓት ገሊጹ ፈላሚ ጉባኤ ብምክያድ ፕሬዝደንት ኣፈ ጉባኤን ምክትል ኣፈ ጉባኤን ብምምራጽ ዝተፈላለዩ ውሳኔታት ብምሕላፍን ብምስዳቕን ብዓወት ከም ዝዛዘመ ዝሓበረ ህወሓት ቤት ምክሪ ክልላዊ መንግስቲ ትግራይ ንስምምዕ ውዕል ሰላም ፕሪቶሪያ ስዒቡ ምእንተ ሰላም ተወንዚፉ ዝጸንሐ ምዃኑ ብምግላጽ ስርዓት ብልጽግና ግን ንስምምዕ ውዕል ሰላም ፕሪቶሪያ ሙሉእ ብምሉእ ስለ ዘፍረሶ እቲ ተወንዚፉ ዝጸንሐ ቤት ምክሪ ህዝቢ ትግራይ ናብ ስርሑ ክምለስ ግድን ስለ ዝኾነ ብወግዕ ተመሊሱ ስርሑ ጀሚሩ ኣሎ ኢሉ ቤት ምክሪ ክልላዊ መንግስቲ ትግራይ ከምቶም ካልኦት ትካላት ህዝቢ ትግራይ ህላውኑ ከብክዕን ክብተኽን ብውሽጥን ብደገን ብዝተዋደደ ወፍሪ ክካየደሉ ጸኒሑ እዩ ዝበለ ህወሓት እቲ ሕጂ ኣብ ደንበ ጸላኢ ተዓሲቡ ዝርከብ ብሄራዊ ክዕደት ዝፈጸመ ጉጅለ ዝበሎ ድማ ንቤት ምክሪ ምፍራስ ዘይፈንቀሎ እምኒ የለን ክብል ገሊጹ ካብዛ ሓሊፉን ዓቕሚ ትግራይ ክበታትን ጸግዒ ጸላኢ ኮይኑ ህዝቢ ትግራይ ብመሰረት ስምምዕ ውዕል ሰላም ፕሪቶሪያ ልዕላውነተይ ይመለስ ሞትን ስቃይን የብቅዕ ብውሕስ ዝኾነ መንገዲ ናብ መረበተይ ክምለስ ይገበር ታሕታትነት ጆኖሳይድ ይረጋገጽ ስለ ዝበለ ደላይ ኩናት ብዝብል ሽም እናተለጠፈሉ ኣፍኩም ልጎሙ ክብሉ ምጽንሖም ብምግላጽ እዚ ድማ ነቲ ህዝቢ ትግራይ ከም ህዝቢ ንምጽናት ብትልሚ ዝሰርሕ ዘሎ ስርዓት ብልጽግና ምቹእ ኩነታት ዝፈጥር ኮይኑ ኩነታት ህዝቢ ትግራይ ድማ ካብ ዝገደደ ናብ ዝበኣሰ ዘንቆልቁለሉ ባይታ ፈጢሩ ጸኒሑ ክብል ገሊጹ ኣሎ
ስሩዕ ጉባኤ ቤት ምክሪ ክልላዊ መንግስቲ ትግራይ ከተዓናቅፉ ይኽእሉ እዮም ዝተባሃሉ ኩሎም መንገድታት ካብ ውሽጥን ደገን ብዝተዋደደ መንገዲ ከም ዝተፈነውን ኣብ ድሮቱ ጉባኤ ህዝብን ኣባላት ቤት ምክሪ ንምርዓድ ዝዓለመ ተተኳሲ ክፍንጀር ተገይሩ ድሮናት ብልጽግና ኣብ ሰማያት መቐለ ክዝምበያ ከም ዝغنያ ብምሕባር እቲ ጉባኤ ኣብ ዝካየደሉ ሰዓታት ድማ ነፋሪት ውግእ ብምልኣኽ ከተዓናቅፍ ፈቲኑ ክብል ህወሓት ከሲሱሎ እንተኾነ ግን ኣባላት ቤት ምክርን ይኹን መሪሕነት ውድብን መስዋዕቲ ዝኽፈል እንተኮይኑ ንመሰል ዓርሰ ውሳነ ህዝቢ ትግራይ ዝኽፈል መስዋዕቲ እዩ ብምባል ኣብ ክውስኖም ዝሓዞም ኣጀንዳታት ዘትዮም ጉባኤኦም ብዓወት ዛዚሞም ኣለዉ ክብል ኣፍሊጡ በተሓደ ገጹን ልዕላዊ ወሰን ትግራይ ክኽበር ኣብ ትሕቲ ወረርቲ ዝቕተሉን ዝጉፍዕ ዘሎ ወገናት ሓራ ክወፁ ዝተመዛበለ ዝተሰደደን ወገናትና ናብ መረበቱ ክምለስ ተሓታትነት ፈጸምቲ ጆኖሳይድ ክረጋገጽ ዳግመ ህንጸትን ሕውየትን ትግራይ ዳግማይ ክጅምር ብሓፈሻ ህዝቢ ትግራይ ኣንጻራሊዎ ካብ ዘሎ ሓደጋ ህልውና ወፂኡ ውሕስነቱ ክረጋገጽ ዝኽእል ቃልሲ ክካየድ ባይታ ዝፈጥር ከም ዝኾነ ብምሕባር ዘተን ድርድርን ንምክያድ ኣብ ዝግበር ጻዕሪ እውን ተወሳኺ ዓቕሚ ዝፈጥር እዩ ኢልዎ ኣሎ مملاس تونزي في السنة بيت مغر كلها ومنقص تجري مسكينات وركينات فصم ذات أساس ريبلن زبالة كوين مجلس حوحات حزب تجري مريح ودو حوحات حجون قوامم كل أفعالات بذات دردن كفتح لهم زبل كم زخانة بمنفعت كابز حليف بحزب استمر سمنقصي نفس روح مملاس بزخانة يخون ملكعي من كل كويناتي إلا كم زين أمن بذا قاعد أمكن جلس ندلك قبل حوحات أفلت الله منقستي فرنسا بجبنات مثنات عليتنا قبل التجري زكاير زلوا قفعتات متمرح زلا إثيوبيا كطبعا حاجز كجبر يبلن كله هجراو تتابع إحنا نتنفت عن تجارو جلسوا قبل التجري بزفتسم جبن سنتات حجون تقنا زغسل زلا بدلات بإثيوبيا يكاير بمهلاو منقست فرنسا كينما حاجز كبزجبر زلا منقص خاص نتجبن مدقف مخانا أمينو داعم جمت كجبرلو هجراو تتابع إحنا نتنفت عن تجارو سويعو أجراو تتابع دحننا تنفت عن تجارو SJT كم زبالو نمنقسي إثيوبيا حاجز ويد قوما جنزم مكبار مالت اتهاجر نزفت صمت تبدلات كم نور مرأي بمخانو اتمنقسك صعبون نزخ الفتحن تحتاتنا تنزقوسي سلاحتاو سنتتن جهست سبعة مساراتن سبعة قدباتن بوليتيكا ومعفانن كقصلو لزات تابع بمخانو مرح منقست فرنسا إيمانويل ماكرون كاستولو لي قبا قبل قريتو قليسون بريزيدنت فرنسا إيمانويل ماكرون منقص فرنسا منقص إثيوبيا قطاوة مرقا نمفتار بزبل شفان 81.5 مليون يورو حجز نمهاب زحازة مدب كاستولولن داقم كمرمران يقبايو زبالو كوينو اتي اقراو تطابق دحننا تنفت عن تقارو منقص إثيوبيا بخمس زرخبا جنزب نخوينات سخون واسوار كم درونات وقب بمشمات قبل ገዛ ህዝቡ ኣብ ትግራይና ኣምሓራን ኦሮሞን ዝሓዘ መንገዲ ህልቂትን ጨፍጫፍን ንኽፈጥር ዝገብር እዩ ኢሉ ብቐንዱ ድማ ኣብ ልዕሊ ትግራይ ዝፍጸም ጽንተት ሕጂውን ብሰላሕታዊ መንገዲ ይቕጽለሉ ከም ዘሎ በመረዳእታ ኣደጊፉ ዘቕረበ ኣገራዊ ተጣባቂ ድሕንነትን ፍትሕን ተጋሩ መንግስቲ ኢትዮጵያ ብዝፈጸመ ገበን ኣብ ትግራይ 9 ሚታዊት ኣብያተ ትምህርቲ 83 ሚታዊት ትካላት ጥዕና ዓንየንን ተወሪረንን ካብ ኣገልግሎት ወጻኢ ክኾና ከለዋ ክሳብ ክንድዚ ዝኣክል ዕንወት ኣብጽሑ እዩ ብምባል ሕጂውን ተኾነ ቀጻሊ ጥፋት ትግራይ ንምውሳኽ ብኩሉ መንገድታት ኣንፈት ዝካየድ ዘሎ ጉዳይ እዩ ክብል ገሊጹሎ فرنسا هاجرات جوجل شوعات تمرع بمهلا كم زي زعمسل بدلات سنتات قبل على حزب تجري نزفت مزلة منقص مدقع مالت نمتكلات السابع بمخانو بزقباء كرئن تخرت كوهابا نقباء بمبال هاجراو تتابع دحنات فتحن تقارو قاليسون سلازو خوانا دما يبل اتمقلسي قبل على تجري بمنقص إثيوبيا زقبور زلو كل عينة اقراتات كل علو متكلات سمع سلام بمول انها تكتكبر معراب تجري بحيل استتحاجع اعتقاد قوسو كمون عصوان كبكع أقولت بانك خفت أفقد مأكلات معقب تجري السودان زركوب العلم ميلن زوسح تجارو نعم ربتهم كملصو بجبر كسرح يجبع قبل أردي له تتكال عالم لخطة عقبقي لحنا تنفتحن تجارو بتوسعي بمنقص إثيوبيا قبل على حزب تجري زكايد زولا صلاحتها وسنتت حرة أوروبا زمر حمر مرة مصراي كجبر بمنقد بريزيدنت أجراو تتابع لحنا تنفتحن تجارو دكتور مهتما دموزي عبيلو عبد زرقح مجلسي أردي له ناي مودعتا زينا ميدياتات تجري بدرجة ماكلاي كوميتي حواحد كمرحن أبتن ميدياتات ناي مرحنة متعرعين كجبر مخانو يقلص الله نبارك الله ومنقص تجري نابوت مملاس سيعبو بدرجة تجري أبز جبر ناي مرحنة متعرعي مدبع حدش كابينن ميدياتات تجرين إيجنس مراقب حافاش تجري تلفزيون تجرين دمس ويانن بدرجة ماكلاي كوميتي ويدما نتمخت زمتن عقم زلو مرحة كمرحة مخرح حساب قريب كوم زلو من شتاتنا حبيرة مالو
كما حبريتا እቶም ምንጭታትና ነቲ ትግራይ ሒዛቶ ዘላ ዕላማ ንምዕዋት ብዓቕምን ብውግናን ባህጊ ትግራይን ተጋሩን ክዕውቱ ዝስዕሩ ብደረጃ ማእከላይ ኮሚቴን በተመሳለልን ክሰርሑ ዝኽእሉ ንሸሞንተ ሓደሽቲ ኣመራርሓ ተፈልዮም ናብ ዝምልከቶ ኣካል ተመሪሓ ኣሎ ክብሉ ገለ ነቲ ሓበሬታ ዘካፈሉና ላዕለዎት ሰበስልጣን ትግራይ ገሊፆም ኣለዉ ኣብዚ ቅጽል ሰሙን ሸሞንተ ሓለፍቲ ቤት ጽሕፈታትን ካቢነን ወጋዓው ክኾኑ ከም ዝኽእሉ ዝሓበሩ እቶም ምንጭታት እቲ ዝግበር ምትዕርራይነትን ብኸባብን ብኔትወርክን ብግዕዜና ንዝተጠላቐያ ሜዳታት ትግራይ ንምትዕርራይን ተሓታትነት ብዘረጋግጽ ናይ ህዝቢ ሜዳ ንኽኾና ተሓሲቡ ዝግበር ምዃኑ ኣረድዮም ብተወሳኺ ናይ ምኽተ ስትራቴጂካዊ መጽናዕቲ ተኻይዱ ናብ ዝምልከቶ ኣካል ኣምሪሑ ከም ዘለውን እቶም ምንጭታትና ኣረጋጊፆም ኣለዉ ክቡራት ተኸታተልትና ንሎሚ ዘዳለኹልኩም ዜናታት እዚኦም እዮም ነይሮም ብኻልእ ግዜ ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንረኻብ ዘሰና እዩ